تو رژنے بشان تالان بکن، ہر روچ بیا مئے میتگا، ہر صبح بیا مئے کڈکا، دابی بکن، ٹالی بکن، نازی بکن، چماں کشی لنٹاں سرین، بیا مئے دل ءِ توکا پتر، واہ۔ تو مئے دلانی بانکے، واہ، واہ۔ تو اچ منا کہ دور بے، گریوگ گڑا کہتے منا۔ منتواراں توجیل سنگتانی کہ مرچی پدا مئے مارا گوں ہم دیوانا۔ شعری نظمے من لکھتا۔ چہ بارے؟ واجہ مئے کیمرہ مین ءِ مہراں کہ آئی ءِ چشمہ مئے چماں پٹ بگو نا۔ ہاں۔ پیسرا من نئی، ما اچانک چشمہ، اسی چشمہ بزو، چشمہ چر پٹ یا، ایشی او بلائیں ٹراں۔ ہاں۔ گڑا بھئی ما ایش چارے وشیں چیزی ما وانیں، گڑا استاداں شمئے کرا۔ ایشیں کہ یک چینے نظمے، یک سوجے گوشے، یک بلوچ قوم ءَ۔ ہاں۔ ہر وڑے تو کل پلانی اگاں ما گوشنے تشریح شما کنے۔ تشریح بات۔ قوم کن۔ ہاں۔ اے چونی شاعر کوڑے نا۔ ہاں۔ اے وڑا کہ وجہ شعر نظمی۔ نظمی یار، ببخش پہلی۔ یعنی پابند نظمی شوشا۔ ہاں۔ گرامزبیں مائیں جنک، گرامزبیں مائیں جنک چو تاول و ترپل مبو۔ واقعی۔ عیبیں جنیں چکے تا۔ عیبیں جنیں چکے۔ عیبیں جنیں چکے تا۔ عیبیں بلوچ زہگے تا۔ ہاں۔ چو تاولی و ترپلی۔ او؟ ہاں۔ گرامزبیں مائیں جنک چو تاول و ترپل مبو۔ عیبیں جنیں چکے تہا، عیبیں بلوچ زہگے تہا چو تاولی و ترپلی، او؟ ہاں۔ اچھا؟ او تو مئے مراد و واہگ ئے یار۔ تو مئے بہشتیں ساہگ ئے۔ تو مئے مراد و واہگ ئے، تو مئے بہشتیں ساہگ ئے، تو نمبی ئے، تو نودی ئے نثار جان۔ تو نمبی ئے، تو نودی ئے، تو مئے، اچھا، تو مئے، تو مئے رواج۔ ہاں، تو مئے، تو رسمی ئے او، تو مئے رواج۔ تو رسمی ئے، تو مئے رواج۔ او تو مئے بلوچی دودی ئے۔ او ہاں۔ تو پٹائی ئے جمبری، تو شاعری ئے شاعری۔ او ہاں۔ تو ہوری ئے، تو ترمپی ئے۔ ہاں۔ تو ہوری ئے، تو ترمپی ئے۔ او تو چی؟ تو راستی ئے، تو چپی ئے۔ تو ہوری ئے، تو ترمپی ئے، تو راستی ئے، تو چپی ئے۔ اچھا، دیما اے وڑا ایں کہ تو راستی ئے، تو چپی ئے۔ تو ہر وڑ یعنی ہنر زانے، او ہر وڑ کت کنے مارا۔ تو شاعری ئے، شاعری۔ تو شاعری، شاعری۔ ہاں، تو شاعری ئے، یک شعری ئے۔ تو شاعری ئے، یک شعری ئے، تو عشقی ئے، تو مہری ئے یار۔ واہ۔ تو عشقی ئے، تو مہری ئے، تو شاعری ئے، یک شعری ئے۔ تو ترانگی تعویذی ئے۔ تو ترانگی۔ تو ترانگی تعویذی ئے، مار جان۔ ہاں۔ او تو ترانگی تعویذی ئے، تو پاسبانی چیزی ئے۔ پرچا؟ ہاں، تو نہ ترسے نا۔ تو ترانگی تعویذی ئے، تو پاسبانی چیزی ئے۔ او تو بستگے باسکا منی۔ واہ، بس۔ ہاں، تو بستگے باسکا منی، کسی سما و ترس نیست۔ ہاں، بس۔ او تو منی باسکا بستگے، تو منی بالکل پاسبان ئے۔ ہاں۔ او زمین بی دوست بی بری کہیں او۔ تو وجہ پدوشی کہ چمانی تئی نیمچارگی۔ اے چمانی بری بری کشکائی چارہ مردم۔ ہاں۔ چمانی تئی نیمچارگی کیپانی تاہیرا دیاں ہو۔ ہاں۔ تو بے بدل بے ملی ئے۔ او تو بے بدل بے ملی ئے۔ تو کیپی ئے، تو پلی ئے۔ تو کیپی ئے، تو پلی ئے، تو بے بدل، تو بے ملی ئے۔ او من چی تئی توصیفا کناں گوں ہمدلیں یاراں وتی، ہاں؟ ہاں۔ ہاں؟ تو نودی ئے۔ تو نودی ئے۔ انا، تو نودے وشی موسم ئے استاد۔ تو نودے وشی موسم ئے نثار جان۔ ہاں۔ تو کیپ رنگ و دروشم ئے۔ تو تھت ترین ئے ہر کسا۔ ہاں۔ تو تھت ترین ئے ہر کسا بے قد و کیپ و شراب۔ واہ۔ بے شراب نوارتگ و تتراں۔ اوکے۔ ہاں، اچھی چیزی۔ تو تھت ترین ئے ہر کسا بے قد و کیپ و شراب۔ تو سک چارے چو منا۔ او، ہمیں چار ہر دگہ وڑیں گپے۔ ہاں، گندے نا۔ تو سک چارے چو منا، چمانی پدا گوشی، چمانی تئی نیم چارگی کیپانی تاہیرا دیاں۔ او سبزیت منی ہشکیں بدن۔ او تئی کاربائیں ملگاں کوشی ملے باری بجیت۔ او تئی ماہ پرانی شنگگا آسمان پوشی جمبراں۔ واقعی۔ او تئی ماہ پرانی شنگگا آزمان پوشی جمبراں۔ او کپاسکیں شوکیں بدن۔ تئی کپاسکیں شوکیں بدن گیجیت سبا ءِ ترانگاں یار۔ یا کہ بہشت ءِ ترانگاں۔ کپاس، انا، کپاسکیں شوکیں بدن گیجیت سبا ءِ ترانگاں۔ ہاں؟ او اسپیتکیں دلبند تئی یلداں بہارگاہ منا۔ چی چرے نوں تو، ہاں؟ اسپیتکیں دلبند تئی یلداں بہارگاہ ترا منا۔ او پدا کجا شروع انگت؟ پدا نور دست میں داخل۔ ہاں، تو، اچھا۔ پدا گوشی تو، پدا گوشی تو کوشی ئے، تو نودی ئے، ہاں؟ تو کیفی ئے، تو نمبی ئے، تو کوشی ئے، تو نودی ئے۔ ہاں؟ تو سک تو چارے۔ سک، تو سک چارے چو منا، تو تترین ئے ہر کسا، چمانی تئی نیم چارگی کیپانی تاہیرا دیاں۔ او لاڑیت منی ہشکیں بدن، تو مکران ئے، تو مئے وطن، تو مکران، تو مکران، تو مئے وطن۔ او تو سمی ئے لنٹانی پن، تو مکران، تو مئے وطن، تو مکران، تو مئے وطن، تو مئے بہارگاہیں چمن، تو سمی ئے لنٹانی پن۔ او گیوار ءِ توک ءِ کشگا یک نوکیں کشکے راہ بی، نوکیں راہ وڑا۔ گیوار ءِ توک ءِ کشگا یک نوکیں کشکے راہ بی، اسپیتکیں دلبند تئی دوگانی گیجی ترانگاں۔ او ہما دوگ نہ، ہما دشت ءَ وارتگاں، ہمایانی۔ او، او، تو ماہکانی۔ او، تو ماہکانی ئے منی۔ او۔ ترا ما یلہ دیگ نے ترا۔ ترا من یلہ نہ دیاں، تو ماہکانی ئے منی۔ زندے جوانی ئے منی۔ ہاں؟ او۔ او، رژنے؟ رژنے بشان تالان بکن۔ تو رژنے بشان تالان بکن، تو رژنی ئے، تو بامی ئے۔ تو رژنے بشان تالان بکن، ہر روچ بیا مئے میتگا، ہر صبح بیا مئے کڈکا، دابی بکن، ٹالی بکن، نازی بکن، چماں کشی، لنٹاں سرین، بیا مئے دل ءِ توکا پتر، واہ۔ تو مئے دلانی بانک ئے۔ واہ یار۔ تو اچ منا کہ دور بے، گریوگ گڑا کیت منا۔ واہ یار، واہ۔ باز جوان۔ منتوار یار۔